ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ته ملنداسين، ڪڏهن ته ملنداسين، هو ڪڏهن ته ملنداسين. صاحب، نبو فقير کان فيصلو وٺي ڏي، نه ته مان اخبار وارن ڏي وينديسانء. سبب ته هوندو نه؟ سبب اهو آهي ته هو سڱ وٺڻ ٿو چاهي زبردستي مون کان منهنجي ڌيء جو. ها نبو فقير! ٻيو هينئر تائين مرليون وڄائي ٿڪا آهيون صاحب، اڃا ڪوڙي ٿي ميڻ. سنتري! جي سر. وڏي منشي کي چئو ته هن جو بيان وٺي. هاڻي ٻڌاء هاٿي مار. منهنجو ريوالر مون تي ٿو تاڻي. گسي نه وڃان. فراز توکي شرم نٿو اچي؟ اعجاز کي ٿو مارين؟ جنتي ريوالر مون کي ڏي ته سڌو دوزخ ۾ موڪليانس. ڦاٽ به سهي، پريشان ڇو ٿو ڪرين؟ هو دلدار آهي نه؟ ڇا آهي دلدار کي؟ منشيء کي مارڻ لاء ڀڄندو پيو وڃي. منشيء کي مارڻ لاء؟ ٻارا! جي قبلا! تون پنهنجا همراهه وٺي منشيء کي پهچ. ڪو به بچي نه سگهي. گهٻرايو نه قبلا، پهچانس ٿو بنا اٽڪل جي. خبردار منشي! بيهي رهو! مان چوان ٿو بيهي رهو نه ته اچئي ٿي سڌي. منشي بچي وئين پر پٽڪو ڪونه بچائي سگهين. رڳو ميهار ملي ته ست سريون ٿو ٻڌايانس. استاد، چال به ٿي سگهي ٿي. نوري سان چال ڪير کلندو؟ تو بهاري ۽ وڏيري جي ڳالهه ڪئي، سي ميهار سان ٺهن ئي ڪونه. منهنجي خلاف بڪي ٿو، نوري نانگي خلاف. ميهار بڪندو، سو به يار جي خلاف. ميهار جيڪڏهن يار جي خلاف بڪي ته سمجهه ته موت ٿو گهري. ثابت ڪر، نه ته تون ڇا آهين؟ معنيٰ ته بهاري بڪيو. ڪيئن آهين حاجران؟ نظر ڪيئن ٿي اچان؟ نظر ته مايوس ٿي اچين. هيڏي هاڃي کان پوء به کلان؟ سو به تنهنجي ڀاء دلدار ڪيو آ حاجران. نه سهڻي، مون سان ميهار ڪئي آ. ميهار؟ ها، ميهار ڪئي آ ۽ هاڻي منهنجو وارو آ. تنهنجو وارو؟ ها سهڻي، پنهنجي حياتي ۽ خوشيء کان ڪو به مٿي ناهي. هاڻي مان پلاند ڪندس ميهار کان. منهنجي ميهار کان پلاند ڪندينء؟ ڇا ۾ آ تنهنجو؟ ڪهڙو رشتو اٿئي ميهار سان؟ توکي سڄي سڌ آ. بيان ڇا ڪيان؟ ميهار منهنجو آ، تنهنجو ناهي. هي تون ڇا پئي چوين حاجران؟ جيڪو تون ٻڌين ٿي. ميهار سوٽ آ سڳو. هاڻي تون ميهار جا خواب ڏسڻ ڇڏي ڏي. ڇو ڇڏي ڏيان؟ هاڻي ميهار مون سان پيار ڪرڻ لڳو آ. ڇا؟ ها سهڻي، مون سان پيار ڪرڻ لڳو آ. اڳ ۾ ته ڪڏهن نه ٻڌائي حاجران. پيار اوچتو ايندو آ. پيار جو نه وقت نه ڪو ويلو. اوچتو وڄ جيان ڪڙڪندو آ ۽ بسم ڪري ويندو آ. مون کي سمجهه ۾ نٿو اچي ته ميهار ائين ڪري. اول مون کي به سمجهه ۾ ڪونه آيو. پر هاڻي سمجهيم ته ميهار حسن کي ڇو مارايو. حسن کي ميهار ماريو آ؟ پنهنجي ڀاء کي ماريندو؟ جڏهن نه مطلب ۽ لالچ ڪر کڻندا آهن ته سمورا رشتا ۽ تعلق ماڻهو وساري ويهندو آهي. هاڻي نه هن مون سان پيار جو اظهار ڪيو ته مان سمجهي ويس ته ميهار ننگ ناموس عزت جي دعويٰ ڇو پئي ڪئي. ڇو پئي ڪيائين؟ دلدار مڇرجي، حسن بگڙي، ٻئي وڙهن ۽ مرن ته آساني سان مون کي هٿ ڪري. اڄ توکي ڇا ٿي ويو آهي حاجران؟ لڳي ٿو تون صحيح طرح ٺيڪ ناهين ٿي. مان ٺيڪ آهيان، تون علاج ڪراء. ميهار جي ڌوڪي ۾ عمر هلي ويندئي. ميهار مون کي هرگز نه ڇڏيندو، يقين اٿم. مون کي به يقين آ. ته مون سان سچي محبت ڪري ٿو. جنهن پنهنجي محبت حاصل ڪرڻ جي لاء پنهنجي ڀاء کي مارائي ڇڏيو ته ان جي آڏو تون ڇا آهين؟ پڪ سان ذهني توازن وڃائي ويٺي آهين. جڏهن نه مون سان شادي ڪندو ته پوء يقين اچي ويندي. تو توسان شادي؟ ها سهڻي، مون سان. توکي ڀيڻ جو درجو ڏيندو آ، تنهنجو احترام ڪندو آ، توسان شادي؟ ڀيڻ جو درجو آ، پر ڀيڻ ته ناهيانس نه. حسن هجي ها ته ڀاڄائي هجانس ها. هاڻي سوٽ آهيانس. سوٽ سان شادي نٿي ڪري سگهجي ڇا؟ ڪري سگهجي ٿي. پوء؟ نه ڪر جي جهورڻ واريون ڳالهيون. مان سهي نٿي سگهان. ائين نه ڪر حاجره. خدا کي مڃ. منهنجو قصور ٻڌاء. اهو ته ميهار جو قصور آ نه. روبرو ميهار کي چوندينء؟ ڇا ته؟ هن توسان محبت جو اظهار ڪيو آ؟ وڏي واڪي چوندس. ڇو نه چوندس؟ هان، هونء ڳالهايو پيون. ڪوڙي پوٿي ته ٻنهين تي پاڻي. ڪوڙيء کان نه ڊڄو، ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ، نه ڪي ڊاهڻ، ها! ڪاڪي، چونڀ ۾ ڇا ٿئي؟ چور چونڀ؟ امڙ حاجران، مان ڪو پکي آهيان ڇا، جو چونڀ چوريان؟ ٻه ڳالهيون ٻڌم، سوچيم توهان سان سليندي وڃان. ٻئي ڳالهيون بم آهن بم. ڦاٽيون ته ڦٿڪندؤ، اصليون کرڙيون هڻندؤ. چئو. دلدار تنهنجو رشتو سچل جي ڀائٽيء سان ٿو ڪري ۽ پنهنجي لاء سدوري ٿو وٺي. ايڏو ڪوڙ ڪاڪي! نه حاجران، مان هن گناهگار ڪنن سان دلدار کي چوندي ٻڌم. سچل جو ڀائٽيو آ، انهيء سان ٿو پرڻاوئي. ائين ڪيئن ٿيندو؟ ٿي ويندو ائين. مردن تي اعتبار نه ڪر، مرضيء جا آهن. ٻي ڳالهه به ٻڌو، ميهار وڏيري سان وڙهيو آ. ڇا؟ شهريار سان؟ ها، وڏيري کي گولي هنئي اٿس. وڏيري جو ڊرائيور به زخمي آ. ۽ ميهار جي ٻانهن گوليء ۾ چٽ ٿي وئي. توکي اهي خبرون ٻڌائي ڪير ٿو؟ ڪوڙيء کان ڪا ڳالهه ڳجهي هوندي آهي ڇا؟ ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ، نه ڪي ڊاهڻ. ها، هون. تون هڪڙي ڳالهه ٿو ڪرين ۽ شهريار ٻي. ڊڄي ٿو يا وري لڪائي ٿو؟ ڊڄڻ جي ڳالهه ته ٺيڪ آ پر لڪائيندو ڇو؟ اڙي هو مون کي گهٽ ٿو سمجهي. پاڻ رئيس آ نه، ان ڊپ کان لڪايو اٿس ته متان ماڻهو کلن ۽ چون ته ميهار مات ڏنس. منهنجي لاء اهو ائين آ جيئن جهرڪي جهاٽي جي مهمان. مان وڃان؟ ڀلا زخم گهڻو گهرو ته ناهي نه؟ گولي ماس مان گذري وئي اٿس، جلدي ڦر ٺيڪ ٿي ويندس. ڪرا. جي استاد. هن کي خبرداري سان ڇڏي آ. ميهار، مون توسان هڪ ڳالهه رکي. ڪهڙي؟ يار شهريار خان سان ٺاهه ڪر. نورا! ميهار ۽ مات ممڪن ناهي. اڃا دل نه ٺري آ. دل ٺاريان پوء ٺاهه لاء سوچيندس. ميهار، تون به يار آن، شهريار خان به يار آ. منهنجي دل ٿي چئي ته توهان ٻئي ٺهي وڃو. نورا، نورا، ضد نه ڪر. نه ٺهندو. مان گهٽ ڪمايو آهيانس ڇا؟ ها؟ ٻڌاء. هن جي دل ۾ جيڪو لومڙ ويٺو آهي نه، اهو ڪڏهن نه مرندو. ميهار، مان وچ ۾ ٿو پوان. جيڪڏهن ٻئي کي ئي ڪيئي نه ته منهنجي به خبر اٿس ته نورو ناگ آ، ڪکي ته موت بکي. منهنجا شرط آهن. هر شرط مڃائيندوسانس. نه مڃيندو نورا، نه مڃيندو. مان پتي جو واقف آهيانس. تون چئو ته سهي نه. پهريون ته منشيء جي ڌيء سهڻيء ۾ اک نه وجهندو. ٻيو؟ ٻيو ته منهنجا سمورا ڪيس ختم ڪرائيندو. ٺيڪ آ، مان ملانس ٿو. نورا جي نه مڃيائين نه ته گهٽتائي سمجهندس. پوء توکي ۽ شهريار کي ملائي هڪ گولي سان اڏائي ڇڏيندس. جهرڪي جاٽي جي مهمان. بس ميهار بس! يار ٿي پيو آهين نه ته نورو ناگ آ. ڪکي ته موت بکي. آهستي ڳالهاء، ميهار کي ٿو للڪارين. ها؟ لحاظ ٿو ڪيانء. نه ته جهرڪي. ڍاٽي جي مھمان. نهار، دوست ٿي پيو هين. تنهنجا منهنجي سر جي مٿون لکين ٿورا آهن، نه ته نورو نه آگا. ڪکي ته موت بکي. نه بابا نه. ڀلي ماري ڇڏ، ڪوهي ڇڏ. مان اڄ واضح ٿي چئي ڇڏيان ته مان فراز سان شادي ڪونه ڪندس. مان ڪٿي ٿو چوان ته تنهنجي فراز سان شادي ڪرائيندس. ته باقي؟ خبر به اٿي، سمجهين به ٿي ته ڦتو ته ڦڏو، نه ته جڏي جو جڏو. ڇا ٿيو آ توکي؟ چونڪ ڦريا پيا ٿي. اسين آهيون هاٿي مار، اسان جا ٿا چوڪ ڦرن. وڙهيو آهيان ميهار سان، ها. ميهار سان وڙهيو آهين؟ نه باقي گهٽ نه ڪئي مانس. آئي ڙي سور آ، ويهي نه ٿو سگهان جنت. ڏاڍو ماريو هوندس. نه پڇ ماما نه پڇ، اهڙو وڙهيومانس، اهڙو وڙهيومانس، پر گهٽ هن به نه ڪئي آ، ڪهاڻ جا ڳن ئي ڳن وهايا اٿئي. مان به چيو مڙس ويهي ئي نٿو سگهي. جنت، او جنت، ڪا ٽڪي آهي، سور کان کانوان، ڏاڍو سور آ. ٽڪي ڪانهي اعجاز. جي ٽڪي ڪانهي ته پوء سروٽو ڪوسو ڪري ٽاڪور ڪرينس ته ڪجهه فرحت اچيس. مان پلاند ڪندس فيصلي ۾، ها. فيصلا ويصلا نه کپن، وڙهبو، مچي مڙس ٿي وڙهبو، ها. ٻيو فيصلو آ جنت وارو. ماما ڳالهه آ سڌي، هاڻي اهي ڦڏا ٻڏا نه کپن. ته ڇا کپئي، چئو. شادي، جنت ۽ منهنجي شادي. ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن.